نے آن سلام کیتا، ہیکوں سمجھ کے پتر نبی دا، نبی دا۔ ٻہوں رنا بھیݨ دی چادر کوں، تے نسی فکر اپݨی زندگی دا۔ ٻیا درد شبیر کوں کھا ڳیا ہے، بے تاب سکینہ دے۔ میری جان، میرے آقا دے ماتمدار جناب حسین کربلا دی گرم ریت کوں ماء دی جھولی سمجھ کے لہہ ٻیٹھے۔ تاریخ آہدی ہے، سید نہ زین تے ہے، نہ زمین تے ہے، تیراں تے سوار۔ ݙساوݨا چاہنداں، میݙا آقا کتنی دیر لتھا ہے، لتھا چپ کر کے بے وارثاں وانگوں، تے بݨ غربت دی تصویر۔ 53 منٹ ریہا رحل توں لہندا، ݙٹھا حسرت نال۔ قربان میں۔ لتھا، لتھا چپ کر کے بے وارثاں وانگوں، تے بݨ غربت دی تصویر۔ 53 منٹ ریہا رحل توں لہندا، ݙٹھا حسرت نال۔ آئی کول سجاد دے کئی واری۔ اللہ اکبر۔ تے اکھ بھال توں پتر امیر۔ سجاد، بابا لہہ ڳئی ہئی۔ جناب سجاد دی ہولے ہولے آواز آئی ہے، پھپھی اماں، چاچے کوں اجازت ݙیویں ہا تاں بابا تسا نہ لاہوے ہا۔ اوں ویلے میݙے آقا دے ماتمدار جناب حسین لہہ ٻیٹھے۔ تاریخ آہدی ہے، 17ویں قدم تے میݙے آقا دی سواری کوں پتہ لڳا ہے جو سوار لہہ ڳئے۔ اوں ویلے سواری واپس ولی ہے، توڑیں جو جوان ہا، مولا دے قدماں تے منہ لائے، ݙیکھ کے آہدے، زہرا دا لال، چڑھ سڳدا ہے تاں چڑھ آ۔ میݙا آقا ݙیکھ کے آہدے، ذوالجناح، میں نہیں بچدا، میں ٻہوں تھک ڳیاں، میں ٻہوں زخمی ہاں۔ ول ذوالجناح، تاریخ آہدن، میݙے آقا دی سواری چکر مارݨے شروع کیتے۔ تاریخ آہدی سڄا پاسا زخمی تھئے، ول الٹا چکرا مارݨا شروع کیتے نے۔ اوں ویلے میݙا آقا ݙیکھ کے آہدے، ذوالجناح، اتنی کوشش کیوں ودا کریندا ہیں؟ اپݨی زبان اچ آہدے، مولا، نوی سنڄاتا تاں نانے دی امت، میں تیݙی ماء دی چادر اچ جو کھا کے پلدا رہ ڳیاں۔ تیݙی ماء جیڑھے ویلے جو کھواوے ہا، میݙے ڳل اچ ٻہیں تاں پیندی ہئی، رو کے آہدی ہئی، خیال کریں، میݙے پتر کوں مشکل وقت اچ نہ چھوڑ ونڄیں۔ مولا اوہے ادھار ودا لہینداں، چڑھ آ، تیکوں زندہ بھیݨیں دے کول گھن ڄلاں۔ اوں ویلے میݙا آقا ݙیکھ کے آہدے، ذوالجناح، میں چڑھݨ دے قابل نہیں۔ ذوالجناح ایویں ٻیٹھے جیویں نمازی نماز اچ ٻہندن۔ ہکل مار کے آہدے، زہرا دا لال، ہݨ چڑھ آ، میں حاضر ہاں۔ اوں ویلے میݙا آقا ݙیکھ کے آہدے، ذوالجناح، میں ݙو ݙیکھ، عباس دے بعد میݙی کمر ترٹ ڳئی ہے۔ ذوالجناح انصاف کر، جیندے نوجوان یوسف ٹر ونڄن، انہاں کوں جیوݨ دی خواہش مک ویندی ہے۔ میں نہیں چڑھ سڳدا، میں زخمیں چور ہاں۔ تاریخ آہدی ہے، ذوالجناح ایویں ستا ہے جیویں یتیم لوگ مٹی تے سمدین۔ او ویلے ݙیکھ کے آہدے، ہݨ چڑھا۔ آکھیں تاں ماء دے کول جنت البقیع گھن ونڄاں، آکھیں تاں مدینے نانے دے کول گھن ونڄیں۔ او ویلے شبیر رو پیا ہے، رو کے میݙا آقا ݙیکھ کے آہدے، میں لہہ ٻیٹھاں، میݙی مک ڳئی ہے، تے توں لڳا ونڄ خیمے گاہ کوں، اے پڳ تلوار امانت ہے، ونڄ ݙیویں آ عون دی ماء کوں۔ اللہ اکبر۔ مولا تیری مکان منظور کرے یار۔ انج نہیں ݙسݨا جیویں میں لتھاں تے وچ بن دے پیو صغریٰ کوں، آکھیں نال آرام لہا آیاں، وچ بن دے پیو کبریٰ۔ آکھیں آرام نال تہاݙا بھرا لہہ ڳیا ہے۔ میݙے آقا دے ماتمدار، میݙی سیݨ ہے، جیکوں معصومہ سیݨ سݙیا ڳئے۔ کائنات اچ اتنی غربت نہ ݙٹھی ہوسیا۔ 3.75 سال دا سن ہے، وال سفید تھی ڳئے۔ جلے سݨیا اس نے میݙا بابا مریندا پئے، جلدی دے نال پھوپھی دے قریب آئی اے۔ میݙا اکبر ٹریا، میں اف نہیں کیتی۔ جیڑھے دھیاں والے آئے ٻیٹھو، تے میݙی خالق سݨ فریاد، آ نندر ونڄے دھی میݙی کوں، اٹھے قتل میݙے دے بعد۔ او میݙا اللہ، میݙی دھی آ ڳئی ہے، ایݙوں اے بے غیرت آ ڳیا ہے۔ ہکل مار کے آہدے، حسین دھی کوں آپ واپس کرینا ہے یا میں بھیڄاں؟ بولے میݙا آقا ݙیکھ کے آہدے، بے غیرتا، آخر تیݙی وی کوئی دھی ہوسی، حیا کر۔ دنیا دا دستور ہے، کوئی جو پیو مریندا پیا ہوئے، دھیاں نہیں رکدیاں۔ میݙی دھی کوں نہ ماریں، اڳے تاں کنیں چوں خون جاری ہے۔ میݙی دھی پردیس اچ یتیم پئی تھیندی ہے۔ او ویلے میݙا آقا ݙیکھ کے آہدے، ظالما، تیں مارنا ہے، میں مریج ونڄݨا ہے، منت لا۔ او ویلے ظالم کھل پیا ہے۔ میݙا آقا ݙیکھ کے آہدے، ظالما، کھلدا کیوں ہے، ہسدا کیوں ہے؟ اے نہ سمجھیں زہرا دا لال مجبور ہے، میں مجبور نہیں، میں خدا دی رضا تے راضی ہاں۔ شبیر کوں جلال آئے، تاریخ آہدی ہے 12 میل اچ میݙے آقا نے لکیر چھکی ہے۔ سید آہدے، ظالما، متاں سمجھیں ہاشمی خون ختم ہو ڳئے۔ اکبر مرئی ٻیٹھا ہے، عباس مرئی ٻیٹھا ہے، تھک پیا ہے۔ اڄ ہی لکیر دے اندروں قدم جیں بھریا، میں زہرا دا لال نہ سݙویساں۔ اوں ویلے محمد دی آواز آئی ہے، حسین، میں تیکوں ڄاݨداں، دین بچاوݨا ہے۔ او میݙا صابر ٻچڑا، تیں توحید بچاوݨی ہے۔ اے ظالم کھلیا ہے۔ میݙا آقا ݙیکھ کے آہدے، بے غیرتا، تے تیݙا زخمی ݙیکھ کے حال اے، میکوں شمر آہدے، میں کوہݨا ہے ہی نہ تیرا ذرا۔ ضرباں نال اجرکم اللہ۔ مال جے ملݨا چاہندا ہے، بھیݨی کوں ݙے ملݨ دا چھوڑ خیال، او ہݨ بھیݨی کوں نہیں مل سڳدا۔ ہک ہور بند پڑھداں۔ بھیݨیں دے بھرا آئے ٻیٹھے۔ میݙا آقا ݙیکھ کے آہدے، ظالما، تیں مارݨے، میں مریض بݨݨا ہے۔ تیݙے ہتھ پکڑݨ، بیماری تے ستا ہویا ہے۔ میں منت کرینداں، احسان کریسیں۔ اے ظالم آہدا ہے، بھاویں حسین تھک پیا ہے، ساݙی ڳالھ بیعت منیندا ہے۔ ہوں ویلے ظالم آہدا ہے، حسین کیا آکھدا ہے؟ میݙا آقا ݙیکھ کے آہدے، ݙیکھ آیاں، مولا تیکوں وی ݙکھاوے او جا جتھاں بھیݨ ݙیہدی رہ ڳئی ہے۔ فوجی صاحبا، او 70 قدم زمین اتے ہے اور 70 قدم حسین کسدا رہ ڳئے، او جا جھکی ہے۔ ہوں ویلے شبیر نے آکھے، زمین، اے تاں میݙے نانے دی امت ہے، مسلمان ہے، امتی ہے، نہیں منیندا۔ توں تاں علی میݙا بھرا قاتل دیاں منتاں پیا کریندا ہے۔ علی دی شیر دے خاتون سیݨ کناں دے نال کھڑی ہے، رو کے درد بھریا۔